گريبان به کول ٿڙ. هاڻي اهڙي حساب سان وڃان تازي مار کاڌي ويندو نه. مان آيا ڪريان. ها آئي آئي. مون هيٺ ڪر نه. مون هيٺ مون ته هيٺ ڏئي ويا هين ڪري ويا. جي. هتي ويهڻ مان کي ان ۾ اوڏي ويهارڻ ۾ سهولت يا بابا اچي ويئي. پاڻ ويهڻ ۾. هتي ويا نه مان وري ياتري کي ويهندو مان نه بابا ٻڌاء ڇا. ان سان ڳالهاء ان سان ڇا ٿيو آ بابا ڳالهاء نه چئو بابا ادا اڃا نه آيا آهيو ائين آ فلاڻا ڍينگا هل بابا کل نه. بابا سائين شاباس ڪئي تڏهن. نه بابا نه. زوم ته نه زوم ته نه بابا بابا هي ڇا ٿي ويو. اوڪي ٻڌ هاڻي ان ۾ روئيندي روئيندي ۾ اٿي اچو. اٿي اچي نه. اسان مسڪين ماڻهو. نه اتي ويٺا آهيون ايڪشن ناهي. ڪنهن سان ڳالهائي ٿو ڪجهه نه ٿو چئي. ٿورو اسان وري اٿي اٿي اٿي. روئي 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 پوء چيائين پٽ عباس اٿ مون سان ڳالهاء. او منهنجا جاني دشمن. ها ها سوچ ٿي ساٿ. ٿيندو ائين ٿيندو ائين. رياض. خاموش ڇو آهيو بابا؟ ٻڌايو ته آخر ويا ڪاڏي هيؤ؟ رشتي جي گهر ڪرن ٿا. ۽ ڌمڪائي رشتي جي گهر ڪرن ٿا. ۽ ڌمڪائي رشتي جي گهر ڪرن ٿا. هڪدم آرٽ ڪري هنن سان گڏ هليا ويو. اهو وري وٺي هليا. هيڏي ايندي نه با. ها هيڏي ايندي. ٻيو اچ. ٻيو آ. اڳتي هلي وڃ لالا واري سائيڊ لالا واري سائيڊ هلي وڃ. اچ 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 بسم الله اچ. اوڪي مست ڀائي ها با موٽي هل. بي سڌو. ڏي بوا. ها ڪيا ڇا آهي؟ هي سڀ ڇا آهي فيروز خان؟ فيروز خان هي سڀ ڇا آهي؟ وچ واٽ تي ڪنهن جو رستو روڪڻ سٺي ڳالهه ناهي. هي هتي ها ڪيا. بس هاڻي بس گهڻي گيل کي ڇڏ. تون اهو مون کي ٻڌاء ته ان ڇوڪري کي سڃاڻين ٿو؟ جيڪڏهن سڃاڻين ٿو ته اها ڳالهه ڪر. نه ته جلدي هلي ان جو پيڇو ڪيون، ڪٿي نظر کان نڪري نه وڃي. فضلا لڳي ٿو ته توکي اڃا پڪي خبر ناهي ته خميسي جي ڌيء آهي يا نه.